سيدتي سادتي السلام عليكم، أهلا وسهلا بكم. نقول لكم صحة عيدكم، كل عام وانتم بخير. أنا في عادتي كما جو في ليلوج دون بيرسون، وكي يغلط نحطوه في بلاصتو. أنا درت فيديو وين قلت طون كي يوغا دي زوم لالجيري سوغا توجور دوبو، إي سي فري. J'ai donné l'exemple de Rawarawa qui a ramené beaucoup pour le football algérien. Malheureusement, il y avait un clan bien précis qui l'a poussé vers la sortie. C'est pas la peine de rentrer dans les détails parce que Hadarna a déjà. Ou Hadarta Al Mazar qui, justement, qui coiffe de l'Organisation mondiale contre la corruption. Mais Mazar, Kamel Mazar, هضر على مراد مازار، فوالا مراد مازار هضر على حاجة كيما يعني كيما دوني كيما في غابلي سيغتان شوز كيما بوسي ا جوستومون رياجيغ، فوالا هذا ما كان. نخليكم تسمعوا واش هضر مسيو مازار و افكتيفون اون فوا اون فوا اون فوا دير لي شوز كوم اون فوا دير لي شوز كوم ال سون جوستومون. نسمعوا. صراحة أنا لن يشفى غليلي حتى أرى أن هذا الحكم إن كان حقيقة أنا جناكوس بيرس أنا نوعدك قدام الشعب هذا ما كان أنا هذا هو الكلام تاعي أنا نوعدك قدام الشعب بأن هذا الحكم سيعيش ما عاشه حكام ومسؤولين أين هو بلا اسمح لي أين هو بلاتر صحيح أين هو عيسى حياته في خبر كان لما توعدت بإسقاط عيسى حياته الصعاليك هنا في الجزائر اسمحوا لي على العبارة كانوا يستهزؤوها كانوا يستهزؤوا ويضحكوا كلش انا من اسقط عيسى حياته والاتحاد الدولي مكافحة الفساد الرياضي هو من اسقط بلاتر مهما انه صديقي كلش وجماعته واحنا اللي وقفنا العراق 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 سي مازور يعني جو تيان ا دوني دي بريسيزيون لو ليموجاج واللي طيح بلاتير انت بتاتر يعني عاونت لي زورغانيزم هادوك ديطا انت يا سي اون كلكو سورت سي اون او ان جي لورغانيزاسيون نون غوفرمونتال لي سقط بلاتير يعني هي هو لو اف بي اي لو اف بي اي اي لي سيرفيس سكوتلانديار تاع الانجليز طيحوا بلاتير باسكو إلا في دوني على ليبوك أسيت إيبوك لا في وقتو كي كان بريزيدون دلا فيفا إلا في دوني لا كوب دو موند لقطر و سيتي بريفو لونجلتير تديها إي بان مدوها للقطر باسكو كانوا فيها درام كبار و جوستومون طاحوها كابو جبدولو دي دوسي اكسيتيرا ونطيحوا بزاف الناس ماشي غير بلاتير طيحوا واقيلا 7 بيرسون بوتاتر انت tu étais derrière justement باش حياته ما يكملش فلا كاف بوتاتر سا جو نو سي با مي بلات بلا بلاتير سي لو اف بي اي اي لو سكوتلاندير لي سيرفيس بريطانيك ا كوز لا كوب دو موند كي ايتي donné au Qatar. Voilà, je tiens à le préciser, yani bikul saraha. Peut-être had l'ONG elle a donné des informations au FBI ou au service anglais, peut-être, je ne sais pas. Mais القوه الكبيره هي اللي طيح الصغيره. Donc les États-Unis, l'Angleterre, ils ont mis à nu Blatter et la FIFA. Voilà, hadi باش pour préciser el khawa pour donner des précisions. Donc انا ماشي حتى لواحد انا جو بارل دي جون كي رامن ان بلوس بور لالجيري اي سولوي كي مون او يدي كوا كو سوا حنا نفضحوه دونك لي كومونتير مو جو لي كومونتير هادوك مال بلاسي مو جي رينا فوتغ دونك مو جو دي توجور لا فيريتي كلك سوا اكس اللي حب ولي ما حبش كيف دونك في هاد لا ميم فيديو يا الخاوه نفضحوا واحد الجيريان اللي جوستومون
يديفوندي في الكامرون. انا بكل صراحه انا كي سمعت قلت سي با بوسيبل. وهذه باش توري لكم يعني بكل صراحه كما كنت كما قلتها شاك فوا صافي ديزاني وانا نقول فيها سي لينمي دو لالجيريان اي لالجيريان لوي ميم. حنا اون فا با يعني نقولوا l'étranger il nous fait du mal ou la haja. Il dit لك oh mon dieu protège-moi de mes ennemis je m'en charge. L'étranger ben l'étranger ما يحبكش الخير بصح وليد بلادك دمك يهلكك. كاين bon je ne sais pas si c'est un journaliste ou un ingénieur la chaîne de télévision nationale qui parle du voir où il a pris la défense de Gassama, il a pris la défense de Cameroun. نخليكم يا الخوا تسمعوه يعني بكل صراحه. moi je suis tombé des nues qui سمعتو قلت سي با بوسيبل سي انكرويابل سبحان الله العظيم. واحد يهضر هكذا سي با كرويابل. استناو دقيقه برك نحوس على لا فيديو justement les الخوا سمحوا لي اني نحوس عليها جاري با لا تروفي. Oh, c'est pas possible. Messenger. Voilà. Sur la VAR, allez, on va commencer la VAR ce jour-là. Ça a fonctionné ou pas? La VAR, ça a fonctionné. Moi, je peux vous le dire. J'étais dans le processus de production. La VAR a fonctionné. Et honnêtement, maintenant à froid, on peut prendre un peu de distance, je pense, par rapport au match. L'eau a un peu coulé sous les ponts. Est-ce qu'il y a une décision scandaleuse? Oui, il y en a deux. Je sais que ça va faire. Il y en a deux. Scandaleuse, oui, carrément. Oui, scandaleuse, oui. Lesquels? Le but du Cameroun, il est scandaleux pour moi. Il y a mille fois faute sur Mboulhi. C'est discutable. Honnêtement, c'est discutable. Non. À ce niveau-là, je pense pareil qu'il la va. Un arbitre aurait pu siffler comme un autre ne pas siffler. La décision a été prise. La question qui est revenue, hein. Je pense que c'est celle-là que vous vouliez poser. Ouais. Pourquoi est-ce qu'il n'est pas parti consulter la VAR? Voilà. Alors, c'est. Comme je vous le dis, je ne représente pas la VAR. On n'est pas. Donc, il y a le Khawa, yani, bikul saraha, bikul saraha, kousmatou, had journaliste. Il prend la défense de Gassama, il dit moi j'ai pas vu, pour moi c'est tout à fait normal. Écoute, tu vois que c'est l'Algérien qui fait du mal à l'Algérien lui-même. Voilà, c'est pour ça que le bled l'achète pour rana. L'Algérien, il gâte l'Algérien, il aoune fait l'étranger, etc. Et on a dit que l'Algérie, à la cause de ça, c'est les Algériens qui sont le Jazeera parce que l'étranger, mais il n'y a pas de voilà, c'est ce que je voulais vous dire, mes frères. Et on a, avec tout ça, monsieur Mazar, bon, هو هضر هذا الشيء هذايا سي بور فير سو فير ليلوج بور لوي ميم. مي باش نقول له يعني بكل صراحه يا مسيو مازار راك غلط. بوتيتر فوتر اورغانيزم ا ايدي بلوز او موان لو اف بي اي و لو سكوتلاندير انجلي. مي بلاتير سي لا c'est justement l'américain ou l'anglais طيحو سي لو اف بي اي لو سكوتلاندير. فوالا هذا واش كاين. ونقول لك انت يا واحد الخبيث يا واحد الجورناليست يا واحد الانجينيور دون لو انجينيور بوتيتر انجينيور دون لو فار ولا حاجه في لا شين ناسيونال. انت انا بور مو انت ماشي جزائري ما عندكش دم جزائري. هذا واش حبيت نقول لكم يا الخوا. اكو سمعتوا بودنيكم باللي الجزائري
mais had les Algériens hadou fihom ddout. Ana je pense pas que tous les gens les mahbouch bladhom ils défendent bladhom quel que soit X. Quel que soit X, ana pour moi c'est pas des Algériens. Ya khi واحد الوقت كنا نقولوا حنا le dicton pourtant c'est des Palestiniens, c'est pas des Algériens. مع فلسطين ظالمة ولا مظلومة باسكو محقورة هذا ما كان وحنا الجزائر يحطموا فيها سي بور سا لحقنا لهاد الدرجة هذا لهاد الدرجة وين جوستومون ايزون ايزون ديتروي تو سكي بون انا جزائري كيكون مظلوم جو برون بوزيسيون مع الجزائري ميم مظلوم ميم هو الظالم كونتر ان اترونجي فوالا هذا واش حبيت نقول لكم يا خوا ونقول لكم مرة أخرى السلام عليكم صح عيدكم مرة أخرى يلا بي ا بيانتو سلام صحيتكم.